بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعرات دی ݙیہاڑ ہے، 12 تاریخ ہے ذی القعدہ شریف دی، 30 تاریخ ہے اپریل دی، 17 تاریخ ہے اڄ وساخ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ ہلکیاں پھلکیاں ڳالھیں کرݨوں، لیکن ہک افسوس والی ڳالھ وی ہے کہ شاہ صدر دین دے وچ چٹے ݙینہہ کوں بھرے بازار دے وچ ہک ظلم تھئے، اوندی تہاکوں تفصیل ݙسیساں۔ اوندے علاوہ میں اپݨے علاقے دے ہک تمن نال تہاکوں ملویساں، سردار نواب دے نال تہاکوں ملویساں۔ تساں ݙیکھ کرائیں کمپیریزن کریسو کہ تہاݙے پاسے دے گودے کینجھے ہن تے ساݙے پاسے دے گودا کینجھا ہے۔ اچھا، اوندے علاوہ ہک خوشخبری وی ہے، خبر ایسی ہے کہ جینکوں تساں ہلکا پھلکا لائٹ آکھ سڳدو۔ ہݨ میکوں سمجھ نہیں پئی آندی پہلے کیڑھی ڳالھ کراں۔ اچھا، پہلے اے ڳالھ کریں نا کہ وزیر اعظم ہاؤس دے وچ ہک وݙا باری پتھر جیڑھا ہے او ویندا پیا ہا۔ اڄ رات کوں پٹرول دیاں قیمتاں ودھاوݨ دا جیڑھا ہے نا، وزیر اعظم او پتھر سینے دے اتے رکھ کریں قیمتاں ودھیسی۔ تساں ذہنی طور دے اتے، دماغی طور دے اتے تیار تھی ٻہو، کیونکہ جیڑھے ریٹ گھندے ٻیٹھے ہاوے، اے ہن 98، 100 ڈالر فی بیرل دے۔ تے ہݨ بیرل ڳیا کھڑے وے 115، 16 دے اتے۔ تساں سوچ سڳدو کتنی اضافہ ہوسی۔ بہرحال جیڑھا ہوسی، اوندے اتے کل ارمان کریسوں تساں ساریاں دے نال۔ ہݨ ڄلداں میں اوں ہلکی پھلکی خبر والے پاسے کہ ٹیچنگ ہسپتال ڈیرہ غازی خان دے وچ ہک خاتون دے ہاں چار ٻالاں دی پیدائش تھئی ہے۔ ݙو ٻال پتر دے، ݙو ٻال دھیریں دے۔ اے یارو کھوسہ دے رہائشی ہن محبوب خان۔ محبوب خان دے ہاں اے ٻالیں دی پیدائش تھئی ہے۔ ٻال حالی صحت مند ہن، اللہ اونکوں بخش ݙیوے۔ میݙے طرفوں تیں جوان کوں ڈھیر ساری مبارکباد تھی ڳئی ادا۔ باقی معاشرے دے حالات، ملک دے حالات، روزی روٹی دے حالات، اتھوں ݙیہدا کھڑا ہوسیں۔ چلو جوان ہی نبھا ویسے انشاءاللہ۔ ہݨ میں تہاکوں ہک چھوٹی جہی ویڈیو ݙکھلیندا پیاں، تساں ایکوں ݙیکھ گھنو، ولا ایندے اتے ڳالھ کریندا میں۔ السلام علیکم۔ اڄ کاشف، میݙا پیارا بھتریجا، اوندے نال تے نال انہیں دے چاچا جیڑھے انہیں دی کفالت کریندے پئن، جناب مٹھا خان جندانی صاحب، اڄ اساں فارم تے ٻیٹھے ہوں۔ اڄ میکوں سݨ کے افسوس ہے کہ ایں چھوٹے کاشف دے والد جو عاشق خان فوت تھئے ہن، انہیں دی اڄ تک نہ ڈیتھ سرٹیفکیٹ بݨے، نہ اوندا بے فارم بݨے۔ تے اڄ میں انہیں دے نال وعدہ کیتے کہ میں انشاءاللہ ہر ممکن کوشش کر کے جلد از جلد انہیں دے والد صاحب the death certificate بݨیساں، تاکہ انہیں دا بے فارم بݨے۔ بے فارم بݨسی تے ایندا سکول دے وچ داخلہ انشاءاللہ ول کریسوں۔ چنڳے چنڳے سوہݨے کپڑے پیسی، کتاباں بہترین جیڑھی سکول دی ہن او علیحدہ، میں اینکوں علیحدہ کتاباں ݙیساں، کیونکہ انشاءاللہ ایندا اتنا روشن دماغ میں ݙٹھے کہ اللہ تعالیٰ اینکوں ٻہوں ترقی ݙیسی۔ تے ہک غریب پیو تے اماں دا جیڑھا پتر ہے، انشاءاللہ اساݙے وسیب چوٹی ڈیرہ غازی خان دا روشن تارا بݨ کے چمکسی۔ الحمدللہ، شکریہ، السلام علیکم۔ اے ویڈیو ݙٹھی ہے وے، میݙے علاقے دے تمن ہن، اے تمن لغاری سردار ہن، چیف ہن اوں لغاری ٹرائب دے، سردار محمد جمال خان لغاری صاحب۔ سردار محمد جمال خان لغاری صاحب ایں ویلے سیاست کوں چھوڑ ڳئے ہن۔ ایویں اساں آلی کار کھجاں راہی پن، باغ لائی پن، زمین کوں سنبھالی پن، اوہو انہاں the form ہے۔ سویرے اٹھیا اتھائیں ڳیا، اتھاں ودا رہ ڳیا، اپݨے باغ دی جیڑھی چیز کاشت کیتی پن، اوندی نگرانی کیتی۔ شام کوں چڑھیا جیپ تے ولا چوٹی سابق صدر ہاؤس اچ آ ڳئے۔ اے وفاقی وزیر سردار اویس احمد خان لغاری دے بھائی ہن۔ میں انہیں کوں پریکٹیکلی کہیں انسان کوں روندا ݙٹھے انہیں، میں انہیں کوں اوندے نال روندا ݙٹھے۔ انتہائی نیک دل انسان ہے، انتہائی شریف النفس انسان ہے، بھوئیں دے اتے ٻہݨ والا۔ لیکن انہیں دی ہک جیڑھی ہے نا اضافی خوبی، او تہاکوں ݙسی ونڄاں کہ ماہر نشانہ باز ہن، انہیں دا شوق ہے۔ پاکستان آرمی دے جیڑھے شوٹر ہن، اے انہیں کنوں ہی شیلڈ گھن آندن۔ سردار محمد جمال خان لغاری ہک کمال دا انسان ہے، اللہ اینکوں سلامت رکھے۔ اساݙے وسیب دے اتے اینجھے سرداریں دا کم از کم سایہ جیڑھا ہے او سلامت رہے۔ ہݨ میں ڄلداں صدر دین والے پاسے، تہاکوں ݙسیاں بھرے بازار اچ ݙینہہ دے وچ ایلائٹ بینک ہے کوئی مین انڈس روڈ دے اتے، اوندے وچ وقوعہ تھئے۔ ہک بندے آئن، انہیں اندھا دھند فائرنگ کیتی ہے۔ شکر ہے اوں فائرنگ دی زد اچ ٻیا کوئی نہیں آیا۔ ہک نوجوان محمد اسحاق ولد اللہ بخش، تکی اوندا کوئی تعارف ہا یا اوندی کوئی میرا خیال ہے برانچ ہے جروار قبیلے دی، المعروف تکی، او جیڑھا ہے بیچارہ فوت تھی ڳئے موقع دے اتے۔ پولیس آئی کھڑی ہے، ڈی ایس پی صاحب وی آئے کھڑے ہن۔ ہݨ کجھ لوگ آہدن کہ انہاں دی آپس وچ دشمنی ہے، قریبی رشتے دار ہن، ماما بھݨیجا ݙسیندے پن، پتہ نہیں کیا۔ اے وجوہات حالی معلوم کائنی۔ کوئی صدر دین دا دوست ہووے تاں او کمنٹ دے وچ ݙسیسی ساکوں۔ بہرحال میں تہاکوں ہیں وقوعے نال منسلک ڈی ایس پی دی موجودگی اچ، پولیس والے دی موجودگی اچ کجھ نوجوان گفتگو کریندے پن ڈی ایس پی صاحب نال۔ اے ویڈیو میں تہاݙے واسطے ڳولی ہے، اینکوں تساں ݙیکھ گھنو۔ ہاں، دیکھ رہے ہیں، بھلا یہ کوئی کارروائی نہیں۔ سرعام چائی ودے، بغیر کپڑے دے، بغیر سیفٹی دے چائی ودے۔ بھݨیجا سکا۔ پکڑیا پئے، پیا پکڑ لیندا پئے، ایں غریب دا کیا قصور؟ سارا کم تو نہیں کر جا۔ دوبارہ بھرا تہاݙا آکھݨ منے، تہاݙا بھائی آکھݨ تہاݙا منے۔ جی میں منے۔ اوندا اقامہ سا، او فائر مار، او ݙیکھو۔ تہاکوں موقع دی تحقیق دا پتہ ہے، تہاکوں ڈی ایس پی آوے۔ تہاکوں موقع دی تحقیق دا کوئی مطلب نہیں۔ ہݨ نوجوان دھڑلے دے نال، وضاحت دے نال ڈی ایس پی صاحب کوں ݙسیندے کھڑن کہ اتھاں ݙینہہ سارا نوجوان بغیر اتے کپڑا سٹے ہوئے، یعنی ننگیاں بندوقاں چا کے اتھاں پھردے رہ ویندن۔ کوئی بھتہ منگدا ودے، کوئی کجھ کریندا ودے، کوئی کجھ کریندا ودے۔ اگر ایہو اسلحہ، او آہدے کہ تساں ونڄ کے اپݨے تھاݨے دے کیمرے دے وچ ݙیکھو، تہاکوں سارا کجھ ݙس ویسی۔ تھاݨے کوئی شکایت گھن تے آوے، اتھاں تہاݙے جیڑھے اڳوں چٹی دلال ٹاؤٹ کھڑن تھئے، او ساکوں آوݨ نہیں ݙیندے، تساں تک تاں ڳالھ ہی نہیں کرݨ ݙیندے۔ میں اے نوجوان کوں بھرپور داد ݙینداں کہ اوں کھل کرہیں ڈی ایس پی صاحب کوں مسائل ݙسن اور جیڑھیاں جیڑھیاں خرابیاں ہن انہاں دی نشاندہی کیتی اس۔ میں دعا منگداں کہ صدر دین والے لوگاں دے اتے اللہ رحم کرے، اتھاں قتل و غارت ٻہوں تھیندی رہ ویندی ہے۔ چھوٹی چھوٹی ڳالھ دے اتے ونڄ کریں انسان کوں قتل کر ݙیندن۔ پتہ نہیں کوں میں کیا آکھاں، لیکن میں دعا کر سڳداں کہ صدر دین والے لوگاں دے اتے اللہ رحم کرے۔ او نوجوان جیڑھا اللہ بخش خان دا پتر محمد اسحاق فوت تھی ڳئے، اللہ اونکوں جنت جا ݙیوے، اوندے ورثاء کوں صبر ݙیوے۔ تے اساݙے سارے علاقے دے وچ اللہ امن ݙیوے۔ تساں سارے ہسدے رہو، وسدے رہو، تہاݙی خیر ہووے۔ تے تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔